قالوا بلى يا رسول الله. دينو en fait on dit vous voulez que je vous explique le cas de ces trois personnes dis oui il dit اما الاول فاقبل على الله فاقبل الله عليه. Le premier, il est venu vers Allah. Allah Azza wa Jalla est venu vers lui. Il est venu de là, il s'est assis le plus proche, il veut s'approcher. Il veut s'approcher de Allah, pas de Dars. Il n'y a rien de Dars ici, il n'y a rien, il n'y a pas de Dars. Tu veux comment rentrer au paradis? C'est pour ça qu'il s'assit ici. Rien à voir. Tu cherches simplement comment sauver le jour du jugement. أما الأول فأقبل على الله عز وجل فأقبل الله عليه. أما الثاني فاستحيا فاستحيا الله منه. ثاني حشم والله حشم. Le deuxième il était gêné et Allah عز وجل il était gêné. أما الثالث فأعرض عن الله فأعرض الله عنه. أما الثالث أعرض عن قال ما عندي ما نسمع وخرج وخلى الرسول صلى الله عليه وسلم كي يهدد. كيقول لهم الرسول صلى الله عليه وسلم هذا ماشي انه خرج بوحده بل الله اعرض عنه بل الله اخرجه من هذا المكان. الله اعرض لان عرف قلبه ما عنده اعراض فلذلك ما وفقوش الله عز وجل يجلس ويسمع. الله عز وجل لا ديليسي باسكو il sait que dans son cœur il n'a pas besoin de ça. C'est pour ça Allah il l'a fait sortir. لما يحييكم قال السدي لما يحييكم ففي الإسلام إحياؤهم بعد موتهم بالكفر. السدي il dit dans ce verset لما يحييكم répondez à l'appel de Allah et de son prophète à ceux qui vous ressuscitent. السدي il dit le ressusciter d'après le كفر car quand il était kafir il était mort il n'était pas vivant. عن أبي هريرة رضي الله عنه قال خرج رسول الله صلى الله عليه وسلم على أبي وهو يصلي فدعاه أي أبي فالتفت إليه أبي ولم يجبه ثم إن أبي خفف الصلاة ثم انصرف إلى النبي صلى الله عليه وسلم فقال السلام عليك أي رسول الله قال وعليك ما منعك إن دعوتك أن تجيبني قال يا رسول الله كنت أصلي قال أفلم تجد فيما أوحي إلي يستجيب لله وللرسول إذا دعاكم لما يحييكم قال بلى يا رسول الله لا الله أبي en plein prière le prophète l'appelle Obey Obey il regarde c'est le prophète qui l'appelle mais il n'a pas répondu à l'appel. أبي اسمع الرسول صلى الله عليه وسلم كينادي لكن ما استجبش للرسول صلى الله عليه وسلم استمر في الصلاة خفف الصلاة et s'est précipité un peu dans la prière pour finir vite pour aller vers le prophète صلى الله عليه وسلم. Quand il a fini il est venu vers le prophète صلى الله عليه وسلم le prophète il lui a dit oh أبي tu n'as pas entendu quand je t'ai appelé ما سمعتش مني قلت لك أجل قال له يا رسول الله كنت أصلي الله أكبر كنت أصلي وهذوك اللي خرجوا دابا من هنا فين مشاو؟ لماذا ما استجبوا الى ما يدعون الله عز وجل؟ علاش حنا كنا غادي نقراو لكم الدونسين هنايا ولا الماكله ولا كنا غنقراو لكم قال الله قال الرسول فين غادي تمشي؟ فين خارج؟ فين ماشي؟ بل ان لو في ديك الحلقه اللي جلست هي افضل من الصلاه ديالك اش كتقول يا ابا شيبه الصلاه اللي صليت ولا بريير كي تبغي دابا راسي ماتنو بو تيتر لي ميو كو دا بريير كي تبغي ماتنو سون تو روند كونت ديك الصلاه اللي صليت ربما هي باطله وربما عندها في 10% كما قال الرسول صلى الله عليه وسلم يا نادي جون كي روند لا بريير اي سور دو لا بريير الى ريان زيرو un dixième, un septième, un huitième, il y en a qui sortent sans rien. Pourquoi? Parce qu'une fois que tu as fait Allah, pas qu'il t'est distrait. Il y a Allah Azzawajal ne te récompense simplement sur que tu étais présent, concentré sur ta prière. Où est-ce qu'il est cette concentration? Aïna hada al-khushu' al-rasul sallallahu alayhi wa sallam yaqul insan dakhal salam ki yakhruj min hada zar ma ahdu walu. Ou li yakhruj sub'u thumun khumus rub'u thuluth. Ou
الصفر. لكن الجسد من جنس الآن ستأسي كونتيتا سيستيك يسير سيختان سير سيختان جارانتي. الله عز وجل دون الحديث الملائكة كنت تروف ان ديكري ساسوا الله عز وجل يقص لك استون كومو موزا من لسيميز اسكلاب او الله يتو دوموند اكسترا ايز اون بور دو لانفير فو كونيسي الحديث اي البروفيت على فان كيسكو دي اني اشهدكم لقد غفرت لهم سي كور مؤكد ولا ماشي مؤكد. الله عز وجل كيقول الملائكة هذوك اللي كانوا جلسوا في الحلقة الان أشهدكم يا ملائكتي لقد غفرت لهم. الملائكة نقاك نيو الشهاد أنه ينقي قيم نصنا في النطاس نشزم حغاس الغفار غاس ندونه ونسل أما ساتي ذلك ربما غراع واستردين راق الوال وانت فيه مشاه ما تجي تفهم الله ما سدنيز سيو كوبولي لو سونس دو سي حلقات جو لو جور با الله كتو سورتي غابا ميم سي تي زانفيتي تو سورتي غابا. إني أشهدكم لقد غفرت لهم. Je vous prends comme témoin que j'ai pardonné à ces gens-là. Les anges disent à Allah, il y a une personne qui n'est pas venue pour écouter notre dars. Ya Allah, fais-moi un واحد ما جاش يسمع الدرس. كان عنده ميعاد مع شي واحد باش يشري منه الطوموبيل. وكلس. واحد جالس ما عنده غرض في الدرس ولا شي حاجة. أنا بغيت هذا من يكمل نبيع معاه، نبيع وسرع. أو نسافر معاه. ما جاش يسمع الدرس إلا. شنو كيقول الله؟ فإن أشهدكم قد غفرت له. لا ييأس الجليس. جرب. إوا دير لي تقليبات واجي برا تشوف. في موا سي كولبيتي سور دوغ. الرسول صلى الله عليه وسلم في هذا الحديث يقول الرسول صلى الله عليه وسلم وحتى هذاك اللي جاي جلس وما عندوش غرض في الدرس ولكن جلس مع هذيك الناس فاني غفرت له جاي يشري الطوموبيل ولا يبيع انا غفرت له. علاش؟ لان اللي كيجلس مع هذوك عمره ما يخسر. مالكم ما كنفهموش هذا الدروس؟ مالكم ما بغيناش نفهموا انه الصلاه وكتجي برا وانت عندك درس وكتسمع الناس ووجدوا لك وكلشي تاخر فين غادي؟ لماذا؟ قال يا أبي علاش ما استجبتيش من نعيد؟ قالوا يا رسول الله كنت أصلي. تصلي؟ صلاة هذه جو بغيي لا بغيير جو مسوي مي دوفون الله عز وجل يا أبو بروفيت. البروفيت يقول لي بوركوا تا با لو دون لو قران كالله يدي يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم. ألم تقرأ هذا يا أبي؟ الله يقول لك إلى ناداك الرسول صلى الله عليه وسلم فاستجب. تقال دون القرآن سي البروفيت تابير الله. قال بلى يا رسول الله. نعم يا رسول الله. قال تعالى وي بروفيت جي اونتوندي سا يا لور جو في كوا ايكوتي أبي تسكيبي. بلى يا رسول الله لا أعود. التربية التصفية صفى هذاك المفهوم أنني كنت في الصلاة صفاها زولا. علاش؟ لأن الله عز وجل قال استجب للرسول. وأين التربية الآن؟ لا أعود تربى ما غادي نعاودش. أي تبغ في دين بونسي ودين أفي comme quoi c'est l'été de la prière, il doit continuer la prière. Le prophète, il doit enlever ça. Non. Quand le prophète appelle, tu dois répondre. Ça, c'est le tasfiyah. Vide cette pensée. Enlève-la. Et qu'est-ce qu'il a dit au Bey? Je recommence plus jamais. Voilà. Je recommence, il n'y a pas. Ouais, mais prophète, j'avais pas compris. Tu sais, je vis maintenant. Mais tu sais, je suis un peu mal au dos. Mais tu sais, je vais un peu à la maison. Je te sais parce que je vais faire continuer la peinture, le tapissage, je ne sais pas quoi. Non. Et celui qui éduque le plus, l'éducateur le plus,
Qui éduque cette humanité, c'est qui? C'est Allah. L'éducateur de cette communauté, de ce monde, de ces humains, c'est Allah. يقول الله عز وجل أو الحديث عفوا الحديث بعد نجيب الآية الرسول صلى الله عليه وسلم عن زيد ابن أرقم قال لا أقول لكم إلا كما كان رسول الله صلى الله عليه وسلم يقول كان يقول اللهم أتي نفسي تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها الحديث رواه مسلم قلت له بدل الدعاء للنبي صلى الله عليه وسلم اللهم أتي نفسي تقواها فيها منام قلت كان وزكيها تغفي لها قلت بلا comment avec ça se purifie avec ça pas avec la télévision pas dans la rue pas dans les parquets pas sortir se promener avec ça une fois par an عن سعد بن هشام بن عامر قال أتيت عائشة فقلت يا أم المؤمنين أخبرني بخلق رسول الله صلى الله عليه وسلم قالت كان خلقه القرآن أما تقرأ القرآن قول الله عز وجل وإنك لعلى خلق عظيم الله عز وجل quand on est venu chez Aïcha lui poser la question c'est quoi le comportement du prophète sallallahu alayhi wa sallam comment il a été éduqué qui a éduqué le prophète sallallahu alayhi wa sallam le prophète il a une bonne éducation et un bon comportement il a acquis ça d'où le rasoul a un khuluq wa a un tarbiya شكون رباه شكون عطاه ذيك الخلق سقسي عائشه الخلق ديال الرسول قال خلقه القران اما تقرا قول الله عز وجل وانك لعلى خلق L'éducation, ça ne vient pas de quelqu'un d'autre. D'après ce que nos autres ont dit musulmans, l'éducation, ça doit venir d'où? Du prophète, sallallahu alayhi wa sallam. Et comment tu veux que tu sois éduqué par le prophète, sallallahu alayhi wa sallam, et tu ne quittes même pas ce que le prophète, sallallahu alayhi wa sallam, dit. An Abdurrahman ibn Yazid, عن سلمان قال قيل له قد علمكم نبيكم كل شيء حتى القراءة قال فقال أجل لقد نهانا أن نستقبل القبلة للغائط أو البول أو نستنجئ باليمين أو نستنجئ بأقل من ثلاثة أحجار أو نستنجئ برجيع أو بعظم والحديث رواه مسلم كتب الكسير سمعونا التربية يهودي حاقد أجوب Dis, c'est terrible votre religion. Il est terrible votre prophète. Il vous a montré même comment aller à la toilette. Allamakum hatta al-khara. Il y a une éducation. Vous trouvez quelque chose de ce genre-là dans une autre religion? Dans une autre éducation qui vous parle comment aller à la toilette? Est-ce que vous avez ça dans l'école? Le juif dit à ce compagnon de prophète, sallallahu alayhi wa sallam, c'est terrible, votre religion, votre prophète, il vous apprend même pour comment aller à la toilette. Il lui répond, effectivement, il nous dit, notre prophète, quand vous allez à la toilette, quand vous allez faire vos besoins, ne vous dirigez pas en face de la Qibla et ne lui rendez pas par le dos et ne vous essuyez pas moins que trois pierres. Allahu Akbar. Même pour m'essuyer,